Bismillahirrahmanirrahim. Vel mudafu ila vahidin mimma zükire. Mudafê bal yek ji wan ê me zikir kir, ew jî ji marifa ye. Yani yek ji marifa jî ew e. Evet. Wehwe îja rutba wî, lê wanê dinê her kî bi sumet got rutba li dû ê berî wî bû. Îja viya rutba wî bi hesebî ma yudafu ileyhî. Li gora ê ku tê îdafekirin balê va. Evet. Mesela mudafê bal elemê be di rutba elemê de ye. Mudafê bal ism işareta be di rutba ism işareta de ye. Mudafê bal mewsûl be di rutba mewsûlê de ye. Tamam. İllel mudafe ila demir ancak firada istisna heye. Mudafê bal demir ew fekel elemî ew di rutba elemê de ye. Tamam. Ya ji Kurd derxistine gotine vay mudafê bal demîrê dibe sifetê elemê. Dibê meratu bi zeydîn sahibî ke. Sifetê Evet. zêdê û kavalê tê. Ê ku di rutba demîrê de be gerekî sifet mewsûfê xwe marîfetir. Evet. Ew îca gotine mudafê bal demîrê di rutba elemê de. Evet. النوع السادس من المعارف ما أضيف إلى واحد من الخمسة المذكورة. نوع ششاج معرفة اكتي إضافة كبار يكيش وان بيجيك بس كركر نحو غلامي مضاف بال ضميري، غلام زيدين مضاف بال علمي، غلامي هذا مضاف بال اسم إشارتي، غلامي الذي مضاف بال موصولي في داري، غلامي القاضي مضاف بال معرفة بالفلام. Evet. ورتبته رتبة مضافة في تعريف تعريف دا كرتبة ما أضيف إليه وكرتبة ويك تإضافة بالفا تإضافة بالشي رتبة وكرتبة ويك. Evet. يعني فالمضاف إلى العلم في رتبة العلم، مضاف بالعلم رتبة علم ده، والمضاف للإشارة في رتبة الإشارة، مضاف بالإشارة رتبة إشارة ده، وكذا الباقي ما يشورين إلا المضاف إلى الضمير فليس في رتبة الضمير أنجا فيها استثناء مضاف بالضمير ند رتبة ضمير ده، Evet. وإنما هو في رتبة العلم أو أنجا رتبة Hmm. علم ده. والدليل على ذلك بيت مش كر تشكر زاني دبي دليلاوي أنك تقول طب زمان عربة درت خنبيا تدبيجي مررت بزيد صاحبك، مثل صاحبك كي صفة زيدي Evet. فتصف العلامة بالاسم المضاف إلى الضمير، توصف كي علامة باسم مضاف بالضمير، الاسم المضاف بالضمير كي صفة علامة. Evet. فلو كان في رتبة الضمير أجر مضاف بالضمير رتبة ضمير دابونا لكان الصفة أعرف من الموصوف، وإيش صفة ما؟ مش مع الموصف موصوفة معرفة البناء حال صفة وري ما ناديتيه. Evet. ميزات كن كريم ميزات كن صفات مش موصوفة معرفة. Evet. ها؟ وذلك لا يجوز على الحصل قرع سيف ياشي نجاس. Evet. يمكر Evet. باب هذا باب المبتدا والخبر مرفوعان، مبتدا وخبر هردو مرفوع كالله ربنا خدا رب ما مبتدا خبر، Evet. ومحمد صلى الله عليه وسلم نبينا پیغمبر ما عليه الصلاة والسلام. المبتدا مبتدا هو الاسم المجرد عن العوامل اللفظية للإسناد، اسمك خاليج عامل لفظية بو إسنادي. Evet. عامل لفظية تنوش بو إسنادي هاتيه وقتی نجم إسناد بيج زيد عامر بكر بيان مبتدا Evet. وش بجرد عامل ده نجم إسنادين تقول زيد قائم بو إسناد كي بالغ. Evet. فالاسم كما قلت لكم مبتدا اسم جنس تي تعريف هذا جنس هنا يعني معنى إعام شاد خنبر خو وفصل هنا يخيني معرفة يجبري درتخ. Tamam. جاء اسم جنسك يشمل الصريحة، صريحة خبر يخو كزيد وكزيد واسمك صريحة. Evet. في نحو زيد قائم واسمك صريحة. والمؤولة إم خبيرة بن يخو في نحو وأن تصوموا في قوله تعالى وأن تصوموا خير لكم، وكأن أن تصوميا وأن تصوموا خير لكم. Evet. ماذا أنا يعني روجي قرتنا و جورا خير تره أن تصوموا مبتدأ تأويلات مصدري Evet. خير خبرية يعني Evet. تصومون اسم حقية ما اسم مؤولة يعني اسم صريحة اسم Evet. أولى لكن تأويلات صيامكم ده. Evet. إذا فإنه مبتدأ مخبر عنه بخير، أما أن تصوم مبتدأ هاتي إخبار كل جرى بخير خير بخبري. Evet. وخرج بالمجرد ما جو اسم شي اسم صريح شي اسم مؤول وما جو اسم مجرد وكنت ما طيب ما جو مجرد بمجرد إذا كانت نحو زيد في كان زيد عالما أنا كان فعل فعل ناقصة Evet. زيد اسمه عالما خبرية إذا زيد اسمه أما ne اسمه كي مجرد إيش عامل لفظي عامل لفظي سري كان سري Evet. ورسيلة ناب مبتدا. Evet. إذا فإنه لم يتجرد عن العامل اللفظي في مجرد نبي عامل لفظي ها. Evet. ونحو قولك في العدد واحد اثنان ثلاثة كيمة ده بدا كيمة ده كيمة وبقول وبجربيجة ماذا وخرج بالإسنادي أو قلت يا إسناد قلت Evet. للإسناد وخرج بقولي للإسناد نحو قولك في العدد قال ورا بيجي تنرجم وين. Nasıl? Yani ara berî nehû bêje ve xerece bi qewlike lil isnadî wextê me got gerek bû isnadê be. Derket قولك في نحو قولك في العدد واحد اثنان ثلاثة وكفانا. Evet. شما فإن وإن تجردت وإن تجردت عامل لفظينه لكن لا إسناد فيها تبي زيد عمر بكر أوري. Evet. فأنا مجردة عامل أما إسناد واندا تنجري بيجي في الإسناد دور. فهم كير؟ Evet. يعني أرى وري أرى لفظيتي ونحو بيجي وخرج بالإسنادي نحو قولك في العدد واحد. يعني شيء كتابة يعني شيء. وجي عين نسخة. نسخة وجي Nasıl ya? Asya. يعني نسخة وياك عين وري أسكي. Evet. Yani şey gerek bu eklemek gibi. Tamam. Tamam. ودخل تحت قولنا الإسنادي وكتب الإسنادي ما إذا يعطيك هم إسنادي وأنا درخس وهم كتبني ما إذا كان ابتدى مستند إليه ما بعده وقت ابتدى ما بعد بإسناد كبار ما بعد إبشتوي. Evet. نحو زيد قائم وقائم هات إسناد كبار زيد فما نورا زيد Evet. قائم خبرية وقائم هات إسناد شيء قائم وصف زيد ذاته. Evet. وما إذا كان المبتدأ مستند إلى ما بعد خازي بلا مبتدأ مستند مع به. Evet. مبتدأ مستند إيه بشتي خبه. Evet. نحو أقائم زيدان زي همزة استفهام قائم ابتدائي زيدان فعلي وقامت مقام خبري ده أنا بيجي قسمك متوري قسمك مبتدا خبر جرتي قسمك مبتدا مكتفى به جرتي فعلت كيف شنو خبري أنا أبي فعلت كيف شنو خبري. Evet. فهمت كي؟ Evet. ميزة فدا مبتدا متصل والإسنادية ما إسنادا ويب بال ما بعد بيه. Evet. جا أو وقت ما تعريف ماذا هم هدو قسم ابتدائي كم بري خالد ابتدائي ما بعد ويجي بإسناد كم كيف بري مبتدائي أو تي إسناد كم ما بعد خو أو جت كيف بري. Tamam. فهم كيف؟ Evet. والخبر جا خبر شيء هو المسند الذي أو مستداي أو مسندي مسنده. Evet. هي صار المبتدأ الذي تتم به مع المبتدئ فائدة. أي تمام ده بي تبل المبتدئ فائدة. Evet. Demek ki haber مسنده تمسك والمبتدأ Evet. وتمام ده بي تبل مبتدأ فائدة. إذا وقت يقول تبل مبتدأ ما عقائد بن زيداني بيجي زيداني وأوجي أوه نوري تتم به مع المبتدأ فائدتنا. تمام. Evet. أما نه مسنده زيدان نه مسنده Evet. نوري Evet. ما قلت خبر أو مسند به إيه، زيدان نه مسند ولا هي بدأتي نوري Evet. وقائم المسند أما أو مع المبتدئ تتم به مع المبتدئ في تمام وتم المبتدئ فائدة تمام به نوري. Evet. يعني مثلا خبر أنا مثلا في تعريف ما نقائمي شامل سرتي كذبني نزيداني ها قائم خو قرنا كبني شو قائم مبتدئ ذاته. Evet. يعني خبر چه مسنده تمام به پی تولید مبتدای فایدهش خب قائم نه مسند اما نه مبتدای رای Evet. اونا که تا مسند اما نه مبتدای رای این بگو اری تا زیدانی مبتدای رای نه مسنده مسند لي. Evet. فهمت كي؟ Evet. فخرج بقول المبتدأ ما هو خبر مستدى الفاعل فعل دركت في نحو أقايم زيداني أقايم زيداني دفدا فعل ما نمستدى أنا قويا Evet. مستدى ليه çünkü Evet. طبعا مع المبتدأ أما نمستدى. Evet. فإن وين تمت بمع المبتدأ الفائدة ميزج ولو تمام بيا بي تم فائدة بي تمام بيا ولكن مستدى إليه لا مستدى مستدى Evet. إليه شيء قائم هذا يصير بالغة. Evet. وبقولي مع المبتدئ ما مبتدأ نحو قام في قولك قام زيد قامات قام زيدون يج قائمون قام قام زيداني أو جبر ذلك ما Evet. نوري Evet. يج قامت قام زيدون ميز أو جي فاي مسندة وتتم به فائدتنا ما مع المبتدئ مع الفاعل Evet. أو شو. وحكم المبتدئ والخبر الرفع حكم المبتدئ والخبر شيء رفعية بس. Evet. وآخر دعوانا الحمد لله رب العالمين.